Et Ada Omar. Donc, donc je le présente. وحشي عمر mais il a été responsable de divers hôpitaux de Mourd الجزائر سميتي في عرفه. Puisque ça m'intéresse beaucoup. Vous n'avez pas parlé du docteur Bokhrofan. Est-ce que vous l'avez connu? Non. Pourtant, il était en zone 1 et 2. Oui. J'ai pas l'habitude. Et M. Mzouari, qui a été infirmier zonal, c'est l'armée. Vous ne nous avez pas parlé de Célarme, les gars. Je n'ai pas parlé des gens. D'ailleurs, les responsables. Vous avez parlé de Misaïl Hamid, il était responsable de la zone. Et je l'ai connu. Oui. Je l'ai connu. Parce qu'on a. Zouari aussi. Zouari, il était à Grave. Il était dans le secteur d'Erab. Mais il était responsable de zone. Non, il n'était pas responsable. Il était responsable du secteur. Grave. Jusqu'en 1959. Jusqu'en 1959. Après, il a changé de truc, il a terminé comme sous-lieutenant. Mais pas dans le service de santé. Sous-lieutenant politique, chef de région. Je vous remercie, monsieur. هو النظام يا أحمد. السلام عليكم. مرحبا بك شلونك انت شلون؟ Donc Ahmed Siaha, c'est un ancien moudjahid, c'est un ancien militaire aussi. يمكن لي يسميو الحقي الشيخان حمد بن رباح سعيو 5 ذي 800 يموت المجاهدين كان يجي فيش دو شهيد سيت ان انسيان ميليتير de l'armée algérienne. نكين هذه يوني روحن يشيانو ياد وثر مصر en 1957. نكوني غيك زارن اللي عجبت مورثاقي ماشي ديكا. باش مي غادي كوماسي بالتاريخ يديك شمني رومان في مورثاقي ارمي داسا جي سمي غيد روحنا هكذا في مورثاقي يثمورث نسن منطلن ونادي شاون تقشيش ثلاث مرات. وكنا سمي دبرنا هذا مو فانت مطوفيك حكم انت مورثاقي لورد دونك كاين كاين قيمه غير بالطوف فكيد يوث في السنة لا نشرى دابا بغا ناخذ شي الاسلام هذا شو يدير الاسلام لكن نقولوا بلا من الاسلام اذا قادي بان قادي تيستخدمنا شي شكون طريقه على خاطر الطرح شو ولا باش الاسلام يديروا لكن تري عباد تيستخدمنا لكن كنا شنو ندير لي بروفيسور دي با بزوان الناس اللي عندنا ونبغي يتفهمن ربي سنة الحوايج جردونيت ولا شي نسفانش نيكسن وفي غد القران صفان لا ربي ما كاين اللي تنحفظها ما غاشي نظن لا بدو يثكيو اضرب بلا ما قال القران يا غادي تجيول ذا مشوم كاوينا الشرع نجم ما قروش اسم القران اللي كحنا بالله انت اللي هذيك حنا بالله ماشي القران تاكيديو تيسنا اضرب بلا ما سياج مينا دانيون يشغل كاميرا يمكن واحد 80 سنتيمتر يشكري كي دير ورقاش يسوي الكنيسه بدا ساق الرئيس إنه يعني غما كان ديولد يروح للجزائر ماشي ديولد يقول في الجزائر يقولوا الله كنا للشرف ارتيف الور دونك كي غيساوي في الله إما يتشكري كي تلقى كاز اللي غراد يتساويني وقراي يا الناس كاين شويه نديك جمعه ومن بعد زعما نبدل في السنه ثم شي غادي ديري في جوج الجزائر شكنا تاجا عمارة ما تاجا قدرها ماشي قرني تاجا اليوم يعني فريمون ذياجي راه واجي ذاك اليوم الطبيب يروح للسبيطار مصطفى باشا ثم شي غادي السيد داكيا يعني غدرد في عبريت يروح للطبيب للسبيطار مصطفى باشا يبادروا ماذا شي صلاة شوفوا كذا كذا غدرد فلاس معليش ما إلا مرحبا يس أنا 15 لكن علاش هضرنا راه فيها شوفها
يبومباردينا من 1956 ثلاثة مطوف داكينا زجنا بالغرانشي ديال الهليكوبتر إلا عمر شي يونيفرسيتي أين خدمني إلا تور ذي العجل بالغرانشي دمي بلا الهليكوبتر ماشي جامي شي غدرتي شي جامي التلفزيون الجيريان شي سي عبد الله شي جامي سي عاصم درندي شي أخبار صغير ياك ذي وايد الناس شي جامي سي غير التلفزيون الدلعين ماشي كذا وصري غيره لا اله الا الله محمد رسول الله زرنا ولا تدو ولا التاريخ ركبنت التاريخ وناتي يحكون تمشوا وليتي جان 27 وزرها الحصونه الطشاقيد اللي سمح لي ما غلط في القاهره لا كاين السماء حتى تعمل شغل الواد دونك سنيني غنزول في الاول اللي كونفيرونسينا سوفي سونا راتجندات دونك مسيو عبد المجيد عزيز سياح تدرد بني وكاك هكا فوالا دونك يافي واقي une affaire méridionale à Nanterre comme ça. Donc je suppose que vous avez une fine connaissance de la région. Après, Beni Ouguéga, il est واقع الحمام ضلعان avant. Après, il a le camp de Hora. Il y a un article في la prise d'assaut au Sénégal. Vous avez cité Wak Moharaspe, il était aspirant. Chef de la deuxième compagnie du bataillon chaud. Chef de la troisième, pardon. Vous l'avez cité comme s'il était en appui. En tous les cas, que ce soit l'article ou un ça veut dire qu'il n'a pas cité en tant que meneur. Donc, il a aussi il a dernièrement à la radio, même un article en tant que personnage principal de la soirée. Or que nous, qui je suis son neveu, donc nous avons des témoignages de différents combattants, il a accompagné qui n'a rien. On les a filmés chacun séparément, chacun à sa manière, mais ils s'entendent tous sur une seule version. C'est que le camp a été pris sur l'initiative de Moharasri. L'un des préparatifs est cool, les responsables de la région, ok? Mais l'assaut a été mené par Moharasri. Or, c'est rare, je suis مرضى déclaré la شوية. En tous les cas, nous sommes صح يدوث المرضى. أنا النظام أيام أكيد الزموح الميس نسي الحنفيات نسي ربي أنا مجاهد أعزوهن سنبتاك donc c'est un fils shahid, il est élu à l'APC d'Azazgar. Bien sûr, un ancien moujahid. Il y a des la région qui ont même l'assaut et la caserne qui n'ont pas. الزلف اللي هناك donc c'est juste pour une petite remarque كان على كل حال c'est pas pour vexer quelqu'un على حاجة. J'ai entendu les deux conférenciers مدهضرة Guimé commencé dans le nord elle est à aucun moment il a dit je Nkinia. Par contre monsieur Azir Guimé commencé elle est Nkinia parce que dans ma mission دهضر الناس تهضر على فراش النار. Pour moi, c'est une opinion personnelle. Il aurait été préférable de dîner connu. Salam alaikum. Il va dire nous. Donc, Hedouch Hamaj, c'est un enseignant, c'est aussi un ancien élu à l'APC. أجل في الأول مرحبا شكون هذاك راه ولا الجنات
Bon, je ne vais pas trop tarder, je veux tout simplement savoir par rapport au système de santé, est-ce qu'elle est spécifique uniquement à la région de la Kabylie ou bien les autres régions ont développé d'autres systèmes par rapport au système de santé. Est-ce que c'est la même chose ailleurs, mais là où il y a un truc, une nouvelle. J'ai une question particulière d'Avnor, j'aurais voulu سيدي عاود كاين في الثدرينا كاين يمكن لام 54 يمكن تدفع في كراولا ثورة تمورتنا الجزائر شي غادا Avnor يباس نضيد اللي غادي الجزائر لو 2 نوفمبر يصب يون سياقين يناك ذي ثدرت واقيلا نجمعا لك قارن إلى أدنفك كذا وكذا. Ça veut dire très concrètement ديال الوقت اللي يتسمى ثذرين لا توجدن لو 2 نوفمبر le 1er نوفمبر استرضت le 2 نوفمبر يبقى الأخبار على الجزائر باش j'aurais voulu que tu racontes ce truc là. J'ai deux petites choses qu'on a ajoutées sur ce truc là. Quand on malade نهضر في مزرويه كير وليلا أدن زكذ وليلا قنصنقص بعد في مورثقين غاديين داكين وإلا قراهم أنتوحقر وإلا قراهم أنتزويق ماين لان إلا اسمح تخزي راك يون 57 دني 57 كثيرة ولا يعني ثمداك اللي يقولن إلا مع بال دي تونس سيتي السيرفو دو لا ريفوليسيون الجيريان كون لو فيو كون لو با ابار peu importe la syndicat il a Karim Belkacem il était au maquis en 47 où laisse pratiquement مجهز وللسينارة personnel il était à nord les colonels de la wilaya 4 إلى وعمران سليمان تحيلس زعمو مثلا حمار بيم بوغارا سياكي روكور bon ورد زكود مي السنقاس راه ديالهم il faut pas نتوحقر لان خاطر ما نسوس نكون غادي يفرغ الكذب باش تكسر الكذب هنا الشغل نظام en 57 donc il y avait la wilaya 3 qui était elle a financé la wilaya 1 j'ai vu tout à tout المسياجين هيك نكون يدير في عامر روش ان ساك بغير pour la wilaya 1 aussi pas une seule wilaya on a financé plusieurs wilayas d'accord. Et il y avait aussi la Fédération de France de FLN. Alors, c'était Omar Boudaoud, la Fédération de France est devenue une vraie structure politique, diplomatique et financière. Elle ne peut pas Omar Boudaoud, j'ai pas besoin de Zarak ou je la région. Donc, il a carré. Nien Santas, Nien Sigil, mais il est Mzrouy. Et il est dans le tarif, et il a fait une voilà. Je voulais qu'un précise une petite chose sur la déclaration du 1er novembre 1954, État démocratique et social, etc., dans le cadre des valeurs islamiques, dans le cadre des lois islamiques. Donc, il a qu'on a les valeurs islamiques, etc. Ils n'ont jamais dit les lois islamiques. Ils n'ont jamais dit ça dans la proclamation du novembre 54. Ils ont dit, c'est les valeurs, ils n'ont pas parlé de loi. Si tu peux nous rappeler le messager qui t'a été envoyé le 2 novembre 54, parce que ça donne une idée de la préparation. J'ajoute un petit mot pour le congrès de la Soumane. En fait, il y avait 14 ou 15 villages qui étaient concernés. Il y avait toute la direction de la révolution algérienne. C'était réglé. C'était réglé. Il y a eu des erreurs dans la révolution, il faudra qu'on en parle, mais il est j'ai fait le compte. Il y avait le lieutenant Salhi, à partir de son histoire, l'affaire de la pluie. C'était un immense commissaire politique. Et puis,
J'ai fait le compte de tous les gens qui ont accueilli les premiers éléments qui ont organisé le congrès d'Assoumam, plus de 3/4 de main toudri. Aïra, j'ai réfléchi un peu, finalement, Malili, on se t'amène. Donc, la structure villageoise qui fait Nord, elle a apporté énormément, et c'est pour ça qu'il faut peut-être qu'on les respecte. Nord, si tu peux nous dire l'histoire du 2 novembre. Merci. Premier novembre 54 الفيشطة الوقت الروميين 1 نوفمبر سي فيريي بينما يوني تدرت لنا يخدم العرس تاعو ويسعر الوشولي سي تموت ضميرنا وعطاس ونسعر يخلي الجزائر يصبحوا دار تموت في لي فاكونت يروح الناس كان لو دو يسعى يبواز يسوي كني الشيخ لاكول دار سعادة في الجزائر 4 étage يسوي دكوبريد عبدالله أنا سيدي دا شنو إنك قرني ثدار أتفكر 2000 خاطر نقمة خام مجاهد تروح لواحد سني مجاهد سنة هكي الماكلة أمكان تصل أمكان أخدم أمكان تصل باش لا تظلم مني وانتي تقولي باللي تموت إنه ماشي يولي تفكر تدارتك ويديك الشمال بغينا نضحكوا طاير تنقرات سي لوازو بلو لوازو بلو عطاسي السلامي لوازو بلو يعني شو دبوي ثمرت القبايل يعني لوازو بلو هاكي حمدو زايد يعزوك حمدو زايد كان خدم يتسن الجماعة إلى حد بوشعيب البي بي ام تي ال دي أدروح نكوني ميشلين على 4 ثيرات أدروح نقازوهن أثي جر قلنا نسملي لحد ما نبوشعي بس لحد نسملي لوحدنا نهضر كل يوم دياوي عشرة دينا إيه الوازو بلواكي أو جونفيي 56 يروح حمدو زايد سخم الجزائر أردار السعادة إداد نتاد عشير طاهر راكينا بوزكا نسان غوري أسكن يصبح السقسا حمدو زايد عشير طاهر والسين غالا دابا ذا شو إنك بغاك السقسي لأنك خاطرك الشمر قيولو مكان إنك بصح هذاك الدنيا أشد الوازو بلوهاكي الوازو بلوهاكي الروميين بغانا يخدمن ان كونتر ماكي ذاكي كازوغ ان كونتر ماكي إيه وفين عشير طاهراكي وزقان يسلم تايلا كوميرسون للجزائر سيدي موسى يروح اليوم الشيخ لاكول ضروري يسخر بوزقان ميدي لا كارنير دالجيري إلا السيرفيس سبيسيو ليوتنون دي سيرفيس سبيسيو إنا ساعيون دا حبيبي أتنتفضل الحبس إنا ساكتين السفار الناس ما بصح لحوايجك أشي تحوايجك الناس لا راك رشفة بوينت رشفة لكيني بس ميستفن نتا يروح على حمدو زايد داري الزول يسن بوزقال الظلام 20 كيلومتر على الزول تروحون لردينا تروحون يسقسان حمدو زايد يولى الحلام ستان فيو ميليتون يروح يزور بوريروش الناس نسيك انا ريسبونسابل دو لا ريجيون غيني روكي عالسوبل الناس ثاني سقسانيين في الحجه شراينيا الناس تاكين الحجه وقرض إلا قاس ولا ضويض باش عشان كاين يزرى نتا يزرى كريم حمدو زايد يزرى محمد السعيد يكشف تروح الدوني ثمين الكونغري دو لا سومام الكونغري دو لا سومام كريم يهضر نتا في الوازو بلو إبي زرا ما سردوني يروح لي كل شوال الكوارن يزرى وكان دار الجماعة
مي دوغال الكونغري دو لا سوما الناس يلقى تعدي ترى الماكي وزمضة تعطلت ولا تنتوب الصح أصدر الحاشية إيرومين كيف خاطر إيرومين ولا نذني خدم اليلز يخدم يلز إيرومين تا يخدم ذي مجوعة إيرومين الناس إلا ولا ثراك ستعدي ذلك كونتر ماكي يروح على الجزائر باش غادي يزار مسوهان لي ريسبونسابل ينس يروح يخدم ان اكسيدون بوديد الحراش على كلينيك بوليو على كل يسالي إلا تروح يتكيت باليس تزقوا السور ذي دريمة والله ما شفيه وقيلا 300 مليون ميرني درام ماشي ذي دريمة مشطوحة كاين 3 مليون إنك خاطر الشمد الغاشيم إسبيطار تكشمل دكاد ونساتي دوالي نيطس أسكسن تبالي سنيت شور ذي دريمة يتكيت يومين يساولي إنك تروح خاطر 12 كان إلا قالوا حال ماكي روحوا بها السبالي السنين أشيبي 1180 مجاهد qui étaient armés par l'armée française, toutes les armes. Et puis on coule à Machia, mais on a 300 millions, et mais 300 millions c'est plus que 30 milliards d'euros. Et je باش تيدير تاكينا شفون في الناس بحندو زايد كيما الزوين باللي تموت القبائل شو بغا وانتي ديني تموت القبائل شو دبوي الجزائر بغا يتسكن كاينين في الحالة تموت الساكنين باش نزري نخدم يظلي نبوض الساكن غرس مازال نقلب